valid sobaş paymuzaşın aksar ki mızana hakim golam nebi yemzan emiri cemaat baş yıl zor april bu aşoz bağ susunup kya zekin sospat manan dopun bos dapa agar parvardigarın mal hun magar samarat kya isponun alak sasab durbe az bir مکان تہ دو چاروی تہ دو مسجد تہ دو سکول تہ دو درسگاہ تہ دو قرآن پاک تان دو لائبریری تان دو مگر باغ تہ آو ثار دپن ہو چھ اموال یہ سامان ولان پوس سمن ہو دم کہ ہم کی خدائی کوئی ساتھ ہے اور فرماؤنے کی جو وَيَتَّخِذَ مِنْكُمُ الشُّهَدَا پروردگار اگر یہ چھے ساسا ہے کہ تو ہی من سن نصاب تی حاصل کرت یو زون ہند نصاب چھو یہ کئی مالس نصاب چھو زکات تی تھے کن چھو زون ہند نصاب اب پروردگار یہ چھے تیم یوچ واریہن پیغمبرن ہی دن زون ہند زکاة اور انہوں نے کچھ کچھ پیش کیا اللہ تعالیٰ یہ تراوان چھنا پنن تمن بندن یہ حقیقی طور محبت اگ دعویٰ چھکرن تم سن تہدس رسول علیہ السلام سن ان کے لئے فرش نہیں بچھائے جاتے تید خاطر چھنا پوش وطر نیمان کرن ان کے لئے آزمائش ہے تید خاطر چھ آزمائش ہے یہاں Я хочу сказать, что...